أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي لا يبلغ مدحته القائلون ولا يحصي نعماءه العادون ولا يؤدي حقه المجتهدون. الذي ليس لصفته حد محدود ولا نعت موجود ولا وقت معدود ولا أجل ممدود. فطر الخلائق بقدرته ونشر الرياح برحمته وودد بالصخور ميدان أرضه. ثم الصلاة والسلام على أشرف الأنبياء وخاتم النبيين شفيع المذنبين ورحمة للعالمين. الذي سمي في السماء بأحمد وفي الأرضين بأبي القاسم المصطفى محمد وعلى أهل بيته الطيبين الطاهرين المعصومين المكرمين الهداة المهديين الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. لا سيما بقية الله في الأرضين الحجة الثاني عشر روحي وأرواح العالمين لتراب مقدمه الفداء. واللعن الدائم على أعاديهم ومنكري فضائلهم ومناقبهم من الآن إلى قيام يوم الدين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المبين وقوله الحق: أعوذ بالله من الشيطان الرجيم. ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب ومن يتوكل على الله
وهو حسبه إن الله بالغ أمره قد جعل الله لكل شيء قدرا. بر محمد وآل محمد صلوات. دی تازہ مرحوم سنکھن محمد علی ابن محمد رضا دنیا شار چگیس التماس بسید مرحومین کن مینا فاتحی زرے کھاچے شکر پینچو دی محمد علی باقی مطلب تمام گامی شمیون لا فاتحی ملچک دونا مرحوم مغفور حجت الاسلام المسلمین آقا شیخ محمد آخوندیہ گامناس رخصات کوئی مینا رخصات چلندو دو جناب حجت الاسلام المسلمین آقا شیخ علی علمی فی اقوا التماس بسیوت کننسو جغمه کچی کی دون لکوی شیخ علی میگوید عبداللہ ناظرت مہربانی بسے کھرانگا علماء سادات نا بزرگان مؤمنین کو نکنا شیخ محمد آخوندی رخصت لنزرے اس کا التجا بسیوت کننسو لیکن دے پیغام کو علماء سادات نا مؤمنین لا شد پاپا دون لا شیخ علی کھرانگ مرحوم سکر دو فریض دی مرحوم اس کا حجت الاسلام آقا شیخ علی علمی فی اقونا جناب آقا شیخ غلام محمد آخوندی اپاتپا کھونگی طرف نا ینتنگا مؤمن مؤمنات چگا علماء سعادات لا کھپوک زر سدنا الچپوک زر سدنا غیبت تحمت سون سدنا مہربانی بس اسنی تھاتے رخصات شرز بشی ودو نجون گنگمی فریض غتنگامی شمین فریض فاتحہ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اللهم صل على محمد وآل محمد اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات لا سيما المرحومين مغفورين حجتين آقا شیخ علی علمی و شیخ غلام محمد آخوندی و تمام خدمت گزاران دین اسلام مبین لا خدمت بے علماء سادات گلکھن تمام گاما بالخصوص بانی مدرسہ بانی حوض علمیہ آقا شیخ محمد مفیدنا کوئی رفقائی کارنا یجویا دونا دینامزی مؤمن مؤمنات خدمت بسید ده علماء سقنا ينبو شانه بشانه دینی خدمت باید پالا شوق نیمبو ذوق نیمبو کتی خدمات کن ده دنبی وقت پیانو روح نمدد بسید اسلامی چوس بوا دی اسلام مبینی چوس بوئی دی لخصوص بولا آبیاری باید پالا سرمی کلی چونچه علماء سادات بزرگان تمام گامی لقیت و در یود کنونسان الحمدللہ دی دین مبین اسلامی مینا خدمت گزار بینچی خدمت بینچی کنتی عمر کو صرف بینیوت خدا از دی یود کن گنگما عمر طویل شد باز خدای نت صد بلا ونچت اشتنسترون سے جو دی بلا ونچت کن اشتنا محفوظ جو بالخصوص وبائی طاعون بیماری دی قسم بیماری دی نمزیانو حامل سملنا حملہ بینچی انسان تباہ بینچیوت خدا استحمزات بوس بحق ابا عبداللہ الحسین دنیا عالم شتیانونا دی وبائی بیمارین شخمے کا رفع دفع سوں سے دنیا پہ تمام
مسلمانی محمد انسان گاما آرام نراحت زندگی شد بس یا الله ورگل کن کن خدایا دی مرحومین تمام گاما غریق رحمت شد بس یا الله کن گاما کنتی ملسان انشاءالله مقام عالی کے لب شد اعلا بچو یا اللہ کن لحم و جگانی کارگمینو زندگی شد بس یا اللہ جون تمام گام استجابت مینا دی دعا بزر کنونی دعا کن مستجاب شاید بمینا حاجات و روا شاید بمینا دی شمین لمغفرت شاید بمینا بر محمد و آل محمد صلوات آئے شریفہ خدمت لتبرکان جو فل بس ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب شانغانی یاری دنیا ینو یت کندی غتی میسق بریانو اصطلاح چیوت سوده چن سپلغن چن جون سوده چن یت سوازر چیک چیک مرحوم چن دیا کو سوده چن زر چیک چیک مال جایداد چن شنه و کلن سوده چن وازر تا دنیا تی ایک هچیه در بدر یوتنا مشکلات یوتنا فقیری یوتنا مالیان کمی یوتنا کنه یوت چیوا گنمت قسمت یوتسو سپلغن چن یوتسو این مریض شندوک نایه و بد قسمت سپلغن چن ngata nga chi kana pata chargos kis pralngan chan suhin soda chan suhin derbo milak chiknergos mezan chinergos mal yot kan gama soda chan changan chamen gharib na faqir in khanang pralngan chan changan cha men ये दुनिया यमीन सोपा जिबे अमीर उल-मोमिनीन अली अलैहिस्सलातु वस्सलाम के हक़ पे मंसूब दीवान साहब का सोपा जी दी दुनिया पे अनु सोपा चिकचिगा दुनिया दियो मन क़यामत में दुनिया रबियत दुनिया मालो मालियत दुनिया के ऐश नौशत मगर क़यामत में आई जो आते सोदे चंदर चिना वअम्मा الذين शक़ू फफ़ी النار शक़ावत ला खुदा सामज़ात पुस आये शरीफ हैं का सल्ब हैं शक़ी इंसान पो फफ़ी النار हम फिया ख़ालिदून गो जहन्नम यानो हमेशा लुशें जो सदा चंद सुज़रो दुनिया ती चीज़ नहीं होता याक़मत सुमी दुनिया दी दुनिया ती मन ऐश नौशद मन दर मत चीज़ पे हज़ारों पहने योद लाखों पहने योद घर न बांगले योद मगर बिल आखिर दुनिया हम स्क्यूरे फांसे चचाइन हमेशा दुख पे मलसा में शक़ावत यंगा से ईमान मन में हाँ खुद सोदे चंजरबा मायन ngati awamana hesabi ka ja soda chanjirche awam izecin oho soda chan wa qarun lezde minis kone soda chan ya Allah malun khazanan kulik mityak babein chetpish ngavon sami kan nishuni siga khurchat bin lo misalan do bas thale kone soda chanjir baad se khuda imtihan yo wajun khumuz zakat no lekhan oh چی خموز زکات چی؟ من نر پبردو باسی که اونس پنی دولت چی دی خموز حساب بانه کروڑوں پس ما دو پا تھالی چچو تو حساب بتاؤں من چی بزنی خدای غذاب پو سرمید سون سه ارمید ته کر بیده موقعات هم من امین ازید اوه دون سوده چنجمین سو دون مصوم شکر دشی ده تومتا حالات بودی سب چین अमीर उल-मोमिनीन के हक़ पे कसल हिसाबी का फौसना चिक चिक जो इनकी दुनिया तिका हाँ दुनिया पुयोत ख्वा मगर क़यामत न दारत दो सोदे चन्में फौसना चिक चिक क़यामत पुयोत दुनिया में बिचारा ये दुनिया तिका सांगन खोरे गोन मिराठू में दुख बिमालसा में मगर दीन पु पक्का
ایمان پو پکا یود شکو آمد رزون تام آمد لا یبیع آخرته بدنیا دین فقیر چین کو یلبا چنچیک کس دنیات پوی مینه قیامت کو چوما مد صبر بید تغلوب بید خدا سامزاد بالله شست لا یبیع آخرته بدنیا دو چوخ میگین که دنیای سامز کوی کل جیت پوغنا سامز نفرده پوغنا صبر بید تغلوب بید خدا میرن مولاس کل من بامد قرآن داشو من نمیتن خدا رضایت بکن سلیم دوه خدای دی عدالت بکن رانه رضیتو بما رضیت ازره یران هم نکنگ رنجو مالک حقیقی یران این یره شزده بنا یره مادام یره غنجر بنا یره کروڑ پتی بنا لقب یریو لا یبیعو آخرته بدنیا دنیا امینا آخرت کو چوما مد دو چوخ میگین که دنیا کلا مد دنیا مد نمد آخرت بیود آخرت بیود نه این دنیا مد زیر کو شقاوت درچی نه اسکو سلگان چند درچی نه نتی نظریانو عوامان نظریانو درچین دیاوس پرگان یوا افسوزا یت سکه زندگی عوامی درچین کو سلگان چند مگر شریعت اسلامی کا قرآن حسابی کا اما الذین سعدوا ففي الجنة هم فيها خالدون دی بشارت بتاعت گوا دی رسکت بتاعت دیسو چگون که سوده چند اینان سوده چند دنیا امت پاپر سوده چند کوخ سکرچمن بلکه قیامت زنزین دوک بمالساو خوش چیک بسر شوستان دولا بشارت نرگسکت تنها چیز ره دی سعادت من نسوده چند کن که کن ایمان ندرسه کامل ایمان کامل نیم بکن زندگی بستم دنیا که دنبا یود نسا ففي الجنة هم خالدون کن بهشت همیشه لوشین سعادت بدوین سوده دوین سوده چند بدوین که دوکسا همیشه دوک ملسا کرچوز دنیا من نسامد صبح چیزی بدوین دنیا من امد یہاں صبح چک چک نہ دنیا یوت نہ آخرت یوت دنیا ایک آنشوٹس کمین سونسی یوت اور آخرت پہنچن کو میں چیا ایمان به خدا میں ایمان به پیغمبر میں ایمان به خدا اس احمدات پہ کہ ایمان میں پسند ہے کہ ہم ایمان میں مثالا ایمان معنی شوش پہ میں شوش چیزیں با پتا میں دے انسان اللہ کہ کھوں عقیدہ به خدا عقیدہ به پیغمبر عقیدہ ایمان عقیدہ به پیغمبر مت بده انسان الله سوده چند پو جائیں کھوں اس نظر به دنیا کی چیوت نہ یوت مت نہ مت مگر دو چوس عقیدہ یوت کن پوا کہ کھوں دنیا پہ کہاں چامنا چھوت کوئی آخرت لذب کوئی انتہا لبسین ده انسانو نیست دنیا چوز عقیدت کنده انسانو نیست لاس پچین میان میں حساب کو کوشش بچن کھو یہاں چامت کھو نوریک ششمن کھو غنیک ششمن جو ظلم ششمن جو ناحق ششمن جو حق ششمن جم بچا کوشش بچا میان میں حساب دولت سخچا میان میں حساب چی بنیا لقت یوم کوشش بچا چیا کوئی دنیا پچمن این من داو جو چو عقیدت کن دیونی دنیا پہ کھنا جائیں جنت جرنا جائیں جہنم جرنا جائیں کھواں یہاں چاہیں کہ اعتقاد میں پنا لیکن حقیقت یہاں میں تا حقیقت میں ہونا یوت گھری جائے کیا لیکن عقیدہ نظم سے گھری جائیں چیوت پاگاما دو پھر دنیا اختوق چھن یوت دنیا یعنو اختوق چھے وجہ پو جائیں کہ عقیدہ حقیقی کھواں مت بنا بس لولو لوتا چاہیے ریالتوس نتوس نه نمیز ریالتوس غارج دارد خرچه ایوز لات چاته خرچه ریال بیجا لپ چاته خرچه ریالتوس لولوی لوتانچا من یعنی اجتماع نوادات سوس بشه چی و عقیده به خدا یادنا عقیده به پیغمبر یادنا لولوی لچتاموز عادل یاد انصاف یاد شخص یاد خدا سامزاد به حکم یاد حکم مطابق دلم
نه حکم خلاف با وجه پکنان دایم خدای حکم خلاف به وجه پکنان عقیده مت پین خدای کسل پہ کے اعتقاد مت پین و بہشت یود ہی جہنم چی یود ہی و ہمیشہ دکھ ساجو میں نہیں و دیگه نکیر با تومن چی باز هم عقیده مت پنا که چوک چی میسوم که شی چلو شی خوشی غمان شی چمن زبط رو بز یه تو شی سین ما زبط رو شی دو شی چاسق شی چین دیگه نمان شی سین در بی ثابته بود یا چوت این دیگه نه سرمیت سون چوت سریان چند حساب من نکتاب اودو تو عقیده یاد بی بود صاحبمونیست چند تا چمن کون سوده زرناده دنیات بوین سپرالگان چند زرناده دنیات بوین چند مد نه چوت اینگو نی دنیات آمد آخرت آمد بی انسان پده دنیات بیدیو تو اعتقاد چی بس نه چند لختی یوم آمد دو باسه چند لختی یوم آمد چی بانه لختو چند یوم آمد لوس بامد رگو مریض شد چیوت پانیان خرچه شد چند بیاتاز منه چه آمد خواه نه دنیات نه آخرت اما امیر المومنین تقبیقه صلی سابقه صحبه چک نیود هم دنیا دیود و هم آخرت دیود فازو بکلتایهما کن نیسکا لختیون خواه نیسکا خواه لختیون دنیا پایود آخرت پایود اعتقاد یعنی اصلا پکا و عقیده به خدا عقیده به پیغمبر عقیده به ایمان عقیده به معاد لیکن ایمان یعنی کجبل راسخ عرین چوخ بسید لوندرقیون که چرپایون چای چرودیون چیون ایون دبرق بود سید گلند ملچه کنه گل بمید ایمان به حساب پکا ایمان به حساب مستحکم و دنیا پسند خدا سهمزاد پس شزده بید و من یتق الله تقوانا پرهیزگاری یود کنلا یجعل له مخرجا کوئی مینا شورسات ho بید کوئی مینا دکسات ho بید کوئی مینا بیسات ho بید کوئی چی بنا یانت مگر تقوا نیم بو این اسلام دیاوا دیون ده سب بس دوسته مگر تقوایت بده انسان الله هر جهت یعنی سهولیت دیوان هر جهت یعنی آرامیش دیوان هر جهت یعنی سکون دیوان تقوا ضروری تو ومن یتق الله یجعل له مخرجا و یرزقه من حیث لا یحتسب خدا از رزق شده بده تقوان پرهیزگاریت ببود صاحب و مولا من حیث ده طریقه که ده استه که لا یحتسب من گمان متبین خیال متبین جو سخلقوا رزق چلی بد زربی ده مالسانی فرشار رلب چوئے انشاءاللہ در این هم زمین تقوان پرهیزگار نیوتی این چیز بنا رزق یعنی فراوانی در این هم زمین سخشک در این دی توس باید بیدی بود سبمون لیوت بی رزق با خدا یزگوی طرف نمیوت بین و یرزقه من حیث لا یحتسب نجی که چند بنگاتی بیچاران لداره نه اولیان ملسیمال نه اما چوچیک سونسه گاهی چروت سونسه باز هم رزق کو گری گرسنه کارکوز لگت هر خودش از ده دی تو سیدی جوان بوچان بمون سنپا سیدی میون لپتای سنا چی به زندگی بازر با کون تیشی لی بوچان بمون سنا چی حالت چیون میذر بی زچا تونچی لکسیام گونچی لکسیام دوک پی جگهی لکس پیام در آثار باستانی پرانا قدیم چی سنی نمایش لشاقس نپس دوک پی ده میونی باهو ساق دوک پی ده نان ساق در این میساز حیران بید یا اللہ دین چی بس دوک بات بید یونه چی بس زندگی بات بید
در زندگی بسون توسا سناپاسی چقسه بربنجی تانسه چکسیک سی چک بیک تانسه دو شیلان کلاق چی تانسه گاهی نه شق چیلاسه دو کلاق تانسه دین زندگی بسه من جدی بری زبوکس بیمی دین کلا فال چیزا بچار بربنجی تانسه نیرسیکس تان در سمنت تانسه چیک بسه بعد شو بربنج چیک جونس نیز سوم پا شیشه تانسه آرام شیشه کام بسه بهش صحبت دوستی دفعه باق تانسه ده نان کندریس لقشوس تانسه جنات تجری من تحتها الانهار بهشتی صفاتی چیود باغ سر کتیود کون لده باغ سرون نان ارسانی پرست ده باغ سرونی پر چود رولین چیود یا جویا جنات تجری من تحتها الانهار داری نم زمین لسکت مو دنیا کری که یو داری آتی میم مگر دونی که انسانی امتحانی خدا رضا مزاد نسان خدا سان تکتا بچین تیک پر گوشین دنیا نو برداشت شار گوشین جان امونی مقصد باید بین دی آیه زیل یانو حدیث شدو پیغمبر خدا محمد مصطفی صلی الله علیه و سلم دی حدیث شریف و خدمت لجوفل بچین من دی حدیث پیانو کسال بیوندو خصلت بجی انسان لا سو آیات نه که دنیات پان لقتیون آخرت آن لقتیون جی یه لفونونیا دنیات پایون چا آخرت پان خیر الدنیا والآخرة دی انسان پایون دی خصلت بجی ندوک پرگو نی ماتس سناپاسی مین لطریشی سر چاله شاد پلو سیانو سامس نرپا کل بگوس بعد سامس ازیاد باروس بعد در بعد مین لطریشی باهوان چاچین سب روی چکرچا یستا برین کربانه باهود شونچه هجنده من چوغی چی بسی برید کندون نه دترین گینتی مید نه کم مید پرچه نه برین چاچا لیکن اتارک لبنچی شول پکا دیانو گروسی هونس بی ده شخماو کلبویانو شول په خورچا ده کزبوگا بالانوس بوسی که یونچا دو کیونسه بهر لپینچا بوکسمون لشوای هچا لقمان لشوای هچا ده یونسه گمسیانو دو کروچا ده گمسیان کروز نیده کنه ترمره هو سکتاه دیانو سنیرمی سون چیزک سرچی یونچا مثلا نیده سنیرمی سون سر پو لقتی که همت سمسه ازاز گوشندو یعنی صبح داماد سر پہ کہ موکل جخصے خدا قسم قسم جن جخصے دون مقابلہ بین جنگ کھومر واسے نی قیمتی چیز لگتی کھوم نینا برتو نرپا محمود بگوشے بغیر زحمت بغیر نرپا کنا ملقام جگلت تکسامنا دور زونین دور فضولین نرپا بردو کور بگوشے در دکتر چوب ده باموی بوچه یا چون یه تاسه کوه دکتر گلب چینا چند نیما بسه یا توس ده دکتر چوکانون یا آیس بخانون یا کیس بخانون نیت چیک تاندو چیک بسه کن زن زی فرصت مندو نرپا خورندو ده حساب ازیت نی کنده مقام بالا پکا لبچاین دو متبا لبچاین نیرنگ نگا دنیای به خیر بس لقتیون چا آخرت به خیر بس لقتیون چا یا تو معمولی چی کا ثانيا غفر الله لكم گامی حاجات تن روات شمینا غتن گامی شمین مغفرت مینا سمر الصلوات ببلندتر ده حدیث شریف کو پیغمبر پیاپو کسل بیونید گا سوچیگا دی خصلتون یادنا گا بوچیگا گا بومیگا هم کو دنیات مولقتیونید و هم کو آخرت مولقتیونید دو چین پہلاو کسل بیونید ورع یعصمه الله عن المحارم
که دو صفت چیکیوند که دو خصلت چیود خدا شده بسه که نام سنگا ملسگا حرام نه مقابله سو جغلق لنجه یونه حرام انسو دو میبار باشه یو خدا میران میلاز انسو جغلق لنجه ngatia nu do tsokshi ngata amada shargos de sapo naam san khuda miran millashi tam muqabila son çok laqlenche misal to minda sun ngata jamche lekin esperatan yan chi esperatan lekin emi esperatan kona in kona do inzer bi shuru che pata son du harami lazim ja ghibat benim ghibat bachin haramin لا يغتب بعضكم بعضا كنتيانا سوسوا غيبات مبوز أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا آیا کلی چوزی پونی 6 سنه دی شیا زاکران رانتا فکرتمو دونه کنان کرات شد دونه رانه داره کلی چوزی پونی یا کلی چوزی امستریموی اچنمون اسپرات کلی مجلس پیانو دو چین شیگان جنه توزین داره که دون پامد شیگان لحرکاتی اومد شیگان بدون بپاس یاد نه یارز گری کورنه شاد چود کو بیچاره چی پتا خوشتروق ببین سر چی بنا ینچه جان توز پوین داره پاگایت بده مؤمن پو پاگایت بده مؤمناو کلی پاگایت کو دفاع با ینچمت کره سام چکوی خلاف زر نزرم کوچام با اینجمن نیده شاد چاتین که گرین چاتین زان توزین لو خداس قرآن کسال میول ده مؤمن پو ده مؤمنی کره سپرات انگتان کو میران می کو میتhat بده سپران کنان مجلس نتان متا ها تانچی هی زرنچی کو سپرات انگتان تات اینجدان دو چینه توس پوین ده مولدار پوی شاد نه توس پوین چیک چیز مولدار بدون پاکیونسه یا بچه‌چی یا بموچی شیمیدون پاکیونسه یا زو کازر نره دونه کنده یا الله دو چی بده میگم همیشه از این ماده زیاد سوال حتی چند نیمی آجایو من چند نیمی آجای گرفتاری نیود من من ماشهس بیکای اونچین دیو پتا ما چای اونچین و گای انسان چی نه بچه بمو اچنمون اسپرات نه کوین نورس پرانتون کو تات بیس پرانتون کو میران میسپرا کو خایو میسپرا ده مجلس پیانوزر نه غیبت سونسین غیبت چانه سونسین کوی دشاوز پنت سونسین کیست ندونه سون انسان ل مثال چتاس قرآن یانو که کیست مولدار ظاهران کرا چیدان سونس مولدار دیو سون اتانا دنیا تی مثال حسابی که شد چوس خداست اما قیامت لا توتا چنچت گاتان ده غیبت به انسانو چیه توتا چت بس به عمل انزول تا نه روزا دوکس بین پیاق باس بین زکات ناس بین یا جو نورو باس بین غریب غربال تاس بین و کیا چامت خالی سون جو چی سون ناز جو چی گاما باس نه دی او کوئی دفتر پلتا سو آبی چا ابو موچیز یا ابو دبوسی که غیبت بسنا دی دفتر یون زیاد داره سوز کوزو بسلتت و ناز پیاق چی دو چی گاما باس بین ناز دو چی خیرات متانس بین ناز دو نوریگ مامی مواس بین دو چی سونجوگر نیست او کرا غیبت بسته ده بالان میماد ده بالان نیست یا جا گاتا ده وقت لا ده دنبی وقت تن گاتا اومنا ننوا ویلا مصیبتا نیچی بارگوز گا انسان چیگی خصلت پو حرام کنا لقلن مایت پو خوا ده حسابی آمادگی سونسیوت نه ده مجلس پنگان نریکزر و آبایدی مبوس یو مزر زر چیز برای انجامه یا کنار دو کاری اونچه کور لانس درون ده مجلس مدوک مدوک دی خصلت پو انسان یو نه نی دنیات من کوئی آباد سون آخرت من آباد سون یا تو هزاروں مسئلہ اونچی ناتا هلچه چیزی ظلم بینه دونگونیو دونگاتی شنین چینسو دونگاتی فلان چینسو ظلمان دونگو داره ظلمان دونگو چود دونگان پرانگی شنین چین من دوی پاری بسته کنان هسته کردونگو غیرت یعنی هسته حمیت یعنی هسته ده حرام بیان کیسان لگتانز ده لگ لینم و دیون چیک من نیان نره کرو کای بود
خودم آوازو مانیان نه نه هور لانس ماندم درول شانه یمبو ورعون یا جوا تقوا چیک زرلوش چیک ورع چیک خدا از خواه شزده بد ده دنیا ده آخرت لقت یومی ده انسان قوا ده صفت بو قوا یومنا چی شد یعصمه الله خدا از ترونلو بچوید قوا عن محارم الله خدا از حرام بس پی چیزو نکنا لغلن من ده اسمت بو قوا لقت یومه دو چیک چیک دو لینا مهم چیزی نه انسان لقت یومو مشکل حال پر نگاتنگا شار چیگا من پتا چه تو حرام اینا حلال انجره حرام حلال پتا میں چیگ نه انشاءالله در این زمین لمنا یونچا من چیا من سانچ میں نیمه میں مجالس میں ها 24 घंटा लोखोर पहनूंगा ती मजालिस मामो छिंदुए दे मजालिस कुने मोमिन मोमिनात गामा हलाल हराम इस पर तांग उलमा से सोर चुनियत या मसोर जब पता में जल्बिक मैंने छचाओ من अचानक इंसान गफलत बुदे हिसाब से गालमत छत वजू हराम इंजर बात पीका गीबत बा हराम इन रज़ोन तामा हराम इन उसको हराम इन चिया नफ्स अमारा गुल तासे को गफलत छचुए गालमत छचुए दूर बस नी खुदा सामजात पोस गा सुची का दियो तौफीक चोक दी खसलत पो को दियो हराम इन लगलन मत पाओ दो चो सिफत कोई दी रगोला ट्रेनिंग तामर को इसका याचो लगती हूँ ममें ट्रेनिंग तामर गालाशिया निजी ट्रेनिंग पंगाते दाना ने शुरू बारगोस कि हराम हुरुमिशन लगलन मायत पाला ngates कुले धीरे धीरे ngates ngatir गोला चतक बारगोस निजे हाव हमेशा तो शाना खुद इस बात पुकारूं रुसूख सों पक्का सों मचाना नैना को मन हर जगह जा छिन छचें शुरू का छचे में इंसान ला शुरू करने ट्रेनिंग तामावशिन कि हराम इकने लगलन मायत पी जो सिफात पर गयानुक ये सेल पुतामत वाला इंसान ये सेल चीज़ ले ये सेल पुत इंसान ये गया ताना ये सेल पे मुताबिक एक कोस लाज बेंचा चाहिए जो चिक नियसरेसी हदीस शरीफ यानु कसल पे वंदुकची नियसरेसी स्टोट खाओ गा इंसान चिका योद नरेक दे स्टोट खाओ योद पिस्न्यातिका ख्वा दुनियात पौन लगायों है वहाँ आखिरत पौन लगायों है जिस्तो काचिन जिस्तो काइन हस्नुल खलुक खलुक पुले अहमदुल्लाह खलुक पुले अहमद बजिया चांगमेट चिने खातुक सों नुरिक ने खातुक सों लहमी ने खातुक सों osmet चिने खातुक सों खाजर खान चिने खातुक सों स्टोट खाबा खान चिने खातुक सों नुन गामन यंबो स्निंग बाज ने यंबो रोंसल ने यंबो स्पेरत आजो मधु क़यामत ngari ke yon ze besab bas madu man ngarang naim ze bato bas yang enchang men ze bato bas madu husn khuluq yani tamam gama yosinda takabbur ameduk pargos hasad ameduk pargos ya jia kho khoknan meduk pargos kho ya jia chiba amegos ha har jahat lahmu sifat kun khayanu khomargos changmen sifat gama khatum bargos husn khuluq ga suchiyan yodna दे इंसान पे हम दुनिया आबाद छचें व हम आखिरत को आबाद छचें दो लक्त योमा मुश्किल इंतादा हुस्न खुलुक दुख पत पाओ जो खुलुक को लहमो छायत पाओ ngates दो आंश चोसे मैंने यात्सुगल दानमा में हुस्न खुलुक इंसानिश चुआर गोस चीके नर्चुएं चिबस पता छचें कि दूने चांगमें इंसुक सिफात पे लहमें में इंसुक दू हरियाले इंसुक बात पाओ लेकिन पता चचिन चिक चिकिस चीशिक उसमें चिक बात हो मंदी के इंसान ला उसमें सोर बना जे कि सवाल लेन दूने उसमें इंसुक नारेज में बार वशल हौस न खोलोगी या जुआ चिक चिक है कि नूरिक पे या नूर बनास ने थात खाचे या जी नूरू बार वशल यो हुस्न खुलुक यानी हम इज्तिमा नु छात पिलासिन हम जानजो सिन मानविन हम शुबालबी सिन मानविन हुस्न खुलुक को इंसान योतना दे इंसान पे दुनिया को आबाद व हम आखिरत को आबाद यतांग ला सोरे दे पैगंबर दे सहाबा
ده حساب شان شوکت نیم بو هرگل بنا تشی جنازه بس پیغمبر خورز بس پیغمبر تیاق بس خورز غسل نه شاید لبس تو کفن کن می دکتو دکر دفن باکیس پیغمبر تیاق بس حسابی کان سلسله کدرو لسوک یا جو جنازه کوری کیس این یلبا بس پیغمبر کوری تیاق با انس کته یلبا بس دون بس چومس قبر کاتومس یوم چینا اما از وسط چند کران بهش گوارادو پیغمبر بیا پس خواب است ده پیله چوب چه دویا دی ثعلبین یا مثلا سعیدین دول سازدم چیونز لیکن تق تق سازدم چی یا جوا تریسلو یاران سلسله زول بیواجه پچین من کوی جنازه انو ده حساب فرشته یوتسو کوی تاشی جنازه کامه دکتام ملسمتسو دی سب انسان قابل انسان انسوده لحمو بخان انسان انسوده دنیا دیکا رجال بلد مگر صفات چی اسمه کنزو کوئی دو اختلاف دو آیا دو چی زرندو خودی اهل و عیال نسبت لکو تورش رویت بین سکیور لقبت بین اکدم تون رو چهت بین خواب بچه فرو بلبیز لا برخال بچه من یان چامت متی عموما ده چاده دنده خیلی بگه یا یه چیز دنده بانی که اون سرانگ فکر دونچه یا رنگ انی و خبچه یا گالی گلوز بچه دو چی لشیسون اگه چی شیسون سه ده خواب پرو بلبیز که پینچه انسان اخلاق بر یالا باز خلق بر لحمه باز خلق بر لحمه باز پرو بلبیز انه پرو آرام راحت آرامیشتون یا جویا یا صفت چی دوین لو کی حسن خلق مت بافرز خوادی اذیت بسون یا روایت چه نظام سے خوادی اذیت بدو فرستون که کوس چینی ده سطول ما سیگ مزور چینچار بینچار سقا چون آقازی بچون بسه ده صحبت الله یا تو حالین چانی هم بون نیس رسیدیو سون که حسن خلق دو باید با دیو کا انسان چیایوت نا خواه هم دنیات با آباد چه و هم آخرات با آباد چه نی حسن خلقی نانی یارز درس جا پرگوز نانی بحث جا پرگوز نی نانی یارز دونی که عمل بی کوشش بارگوز ده حسابی مدن خلق پوش چوار گوز نیا جویا جیر سیتا تازه که نگاتا مامی وقت چی چا مندو آواز بلند سلوات نیسر سی صلوات پو بلندتر نمزی امام شاق مغتی که رن مد پا فرز بر محمد و آل محمد صلوات جیر سی انسانی هم دنیات آباد شا و هم آخرت آباد شوک سمنا ده انسان پا دی چیز پو خدا شازده باشه دکتو که دیسترولی کا کوئی هم دنیا هم آخرت آباد شد دو چین لو انسانی کی خواہ بوسترین چیک خدا شازده باشه دکتو ده بوسترین پوس لحموی نوری ده حساب شد کوئی دنیا آخرتی دیلا سنیانو خواہ مدد بے یا کوئی دنیا تا آباد سونسین و هم آخرت آباد سونسین چه کوئی وزیر پوین ده کوئی بسترین گانا چیانو گا انسان چی بسترین اهل عیالیت نره کوئی ده بسترین پو دو چخشی دکتو که کوئی نیولا خیر باید من رغبت تنگه لحمو باید بکه شوق تنگه اسمتون باید من رکاوت بید دو مابوز اسمت گام از گاغت اوشانون بچوگت مدد شد که رخ شد دی انسان کوئی هم دنیا آباد شد و هم آخرت آباد شد یله بومون یله بوتان بخستون مواز کنون بس رگال خان سخت شد مگر بخستون مواز کن بوتان بومونیست شنا بوز ها بوسیک اشیبانا ده بوسا اشیبارگوز نوریک لحمیک رگالیک ارجالا بخانچی دنیات آخرت نیسکا آباد چوک زرنا دو چوف
جوانچیک دو تو بچیک هر دم برگوز که هم دنیا آباد شاید بی و هم آخرت آباد شاید بی چیا حسن خلق یاد بی جوانچیک یا جیا دو تو صفات چی کویان یاد ورع عن محارم الله ها خدا حرام بس بیشترنا ده چیزون لغلن میاد بی دو تو کویانو طاقت نه جرأت نه کویانو دو تو سیل چی یاد بی ده انسانون انتخاب بنا کوی زندگی آرام راحت چچایی و هم ده بومو که ده بوچا سردمتن دو تو بومه یومر گوز که انسان عادت بسیار ده بوموز لحمو بیکا یالا بیکا نورو بیکا چنگمش نزور دک بیکا غیبت می بیکا توهمت می تنگ بیکا فساد می بیکا فتنه می تنگ بیکا دو تو عادت بسیار پی دو تو بومون قابل این انسانیز رنگ وزیر چاید باو قرآن بادشاہ دننا کو وزیری عنوان پیندو چند نا پیان مطلب بومو تون سے خواہ میں انچمین بومو سوکپو سر با انچمین دی دنیا پیانو پھت بچے تھالے بومو یاد بوچھا کام نی بومو سوکپو چیئے سوری بومو یاد انسان پوین لیکن نورو بومو بوموین لحمو بومو بوموین بومو استرولی کا ہم فساد چچائیں بومو استرولی کا ہم دنیا آباد چچائیں دی دنیا پیانو اولیاء اللہ یوں سے نجا بومو استرولی کا یوں سے پیغمبر نے اسے نہ بمون استولی کی سے فتنہ فساد بکھانے سے نہ یا بمون استولی کی سے کیا کو زمین پوین نساؤکم حرس لکم یہ زمین پیشیتانو نا ہم نوروز کے چاہین و ہم اسمت کے چاہین اوشان پوش کے چطور نا اوشان پو اسمت پوش کے چطور اسمت پو علا آیتو حالین ناری مطالب ہندے کا ینتی خدمت لا گوش خراج بیشتنا ختم بید و بومو انسان لا لحمو چیزن و دی بومون استرولی کا نورون آباد چچین آخرت آباد چچین اگر بومو مدرس نارگنا پیغمبر خدا دیگر پی کسل پو کی بخستون بانی امبو دی جوان پو کسل بیون یا و تاکری چوسی پھت پو کھرسترون سندی کا بخستون بانی امبو کری چوسی پھت پو کریس لوس محفوظ سون سر ایش چوسی پھت پو تا کریس رومر گوشایی یہ ساپو انسو بومو انسان لدو تو وسیلے گین گناہ جیتانا پرہیز شد گناہ دن چکپا میت گناہ دن ممیت بومو اتنا انسان لا بختون بسیوت کندے انسان اللہ اللہ یتو حالی شان یمبو بومو غان یریدی مصیبت عائشہ پہ مولا ابا عبداللہ صلوات اللہ وسلام علیہ فی اقبی دی قافلیانو ہم بومیود و ہم بسائی ہم بسان سان امام مدد بس و ہم بومون سان مدد بس بومونش چی بس مدد بس رغبت تان سے شوق تان سے کہ امام مظلوم فقبی کا قربانی تامید بالا کنتیل دانیت پیپشون لقبی کا سوسے سترالے دان پیت پیتی میوت کن لا شوق تان چک زوق تان چک ہاں جہاتیاں چاہیت پی کربلائی نویت پی خواتین نبوچان ہم دور دور لا امام حسین نے امبو کھرمی گیود علی اکبر نا قاسم نا اون محمد یتنا بمونیانو نسان زینب نا ام کلثوم نا رقیہ نا رباب سنیم بیود زینبی فیقبوز کھرمی گیود کلا بیورتا سے گنجلمز کنے گنشت حسین خدمت لطنگت سون سے ینتز رنچانی ہاں معموشتانو نا دفاع بسرنگی سترق پو قربان تونزرے ہاں جانے سوس پو ہر جہتیانو بومون لیکن یلبا ان بومون یلبا بزدسنارے ہاں لے دوستدار کن نا کربلایانو نا اسیری بس کھر فیت پیدیس پرا مزر مگر
بمون یانو نده بمون سان هاده حسابی مشکلات کی دنیا یانو وقت چیانو پیغمبری سرچز حسین امیر المؤمنین خدمت لیت بی بومیگش ماتان گاز دی بمو دنچی بسله بنزر باید بالان سان دون مقدمه زربمت تیمپو مندو امیر المؤمنین خدمت لیت بنسوک زهرا یاد هر خدمت لیت بنسوک کوئی شتیا نوکرانی بنچیت بنسوک تربیت نه تربیت بو ها پیغمبری خاندانیانو امیر المؤمنین نه زهرا یاد هر خدمت لا خوش تربیت سون کننسوک مگر گردش فلک کوئی دی تربیت شده دی بمو کوری کاما لبسه ها کوری نه اهل بچینا کوئی صورت نہ سیرت نہ کوئی جون تمام گاما شہرت سون سے بادشاہ کو حلپتاں سے یزید پلیت چوخ پہ حلپایوں سے کھوج کھرین چکوئی نہ ناز دیبو میرش ماتا ہے تربیت پودی حسابیت پچکنا جو چوخ پلیدی نا چاہاں لب نسان بالآخرے کا اہل بیت رخ نمادت سون دی موقع کا نام وقتی که او سرای آل محمد شامیانو لبسه زندانیانو ید بی وقت له خاتون چگی زسلو یزیدی بسترین هندلا له هنده دیرین اسیر کا تو لبسه غتیز گا خانو جخص دو دوستا میچا خبر ملنا هندشی بز لو کرسی کلو نوکرانی کا نوکر پہ کرسی کا لکھے رت بادشی انے سنتا کو زندانیان الحب سے کرسی کے دکھ سے نظر کرسی کے دکھ پنا حضرت زینب اکبر تخپسوں یا اللہ جو دیا ہندہ انسو عبداللہ ابن عامر بمو کلثوم اکبر کسال بیون جدیوں آتی جات سنمو ان میں نا کلثوم اکبر کسال بیون لنگا چاہ پاتے چھامے جو حضرت زینب اکبر گو ترک تانسیوت هنده زرد جو ینتنگار نینگار یاسیری حضرت زینب اکبر کسل بیون لوگا چا مدینی طرف نین مدینی اسیری مدینی اسپرا سربنی امبو حضرت پیغمبر آداب مینا ہندا کرسی کے نسے کباب سلو سے کباب سنا جو فل بزلو جو مدینی آنگا محلی آنا انگا خاندان پشتنین کسل بیون لوگا چا بنی آشم پی خاندان شتنین یا اللہ و بنی هاشم پی خاندانی شدین اینجر بنی هم بکل زرد یا الله نیرین جنون خبر چه سوین جرین جنون سیاد نیرین جنون حسینی بیا بیاد مدینیانو نی زینب نام کلثوم خبر چه جو عباس نعلی اکبر خبر چیاد حضرت زینب بیا بوز گزل بیولو لہنده حاکری مولا حسینی بیا بو خبر لننا یزید شتی آیوت بسر مبارک بو کری رنچان حسینی بیا بوی سر بوی کری خبر تی زینب بونگائی نیستیمو چچم کلثوم غنه یم بیاد بنی هاشم پی خاندان گاما شهید سوز سر مبارک کن یم بکریو سے هنده جف البیت این مولاتی زینب یرائنا یرادی اسیری چیکه وقت بچی بسیونس آخر یاریان جوانیا استروک بوز گرو سوزه دو دیوچی سوزه شاید شفل با کسل بیون زدوک دوک لهنده کالا چرتغفا نیرین چند فون حسین علمدار مصیبتی که نیسکت بال از گرجو لهنده
mubarigir kalon Chiksanak pamindugama karposose Kasal Dios Nimigot con Ali Akbar Sopo Qasim Sopo Ngari migidun ga shahid Shatole Enda Dico colgoniano Niego karposong Disperat sorvana hendas Agona faryad bas Kirgwe ka goniyot pon gama fase Yazidi darbariyan uleb Le yazidi palit Kirdu şahistayna Kiridu münasibina Hanga pardiyanu jakpa Peygamberi sosamun be parda base Sabule bazar yanus kore Midans gabyanu kyose Has kurbayat boyna Ala la'natullahi ala al-qawm al-zalimin